جيڪڏهن آهي ته مون کي ٻڌاء. بابا، اصل ۾ ٻاهر ڏاڍي گرمي هئي، ان جي ڪري. ڏس پٽ، تنهنجي ماء جي مرڻ کان پوء منهنجو سهارو تون ۽ تنهنجو ڀاء ته آهيو. الله ڪري توهان کي ڪجهه نه ٿئي. جيڪڏهن ڪجهه ٿيو، پوء ته مان جيئرو ئي مري ويندس. الله سائين خير ڪندو. رب سائين بابا توهان کي منهنجا ڏينهن به ڏي بابا. پٽ شبانه، ڀاڄائي جون يادون اڄ به اسان کي ياد آهن. ڀاڄائي اسان کان وسري ناهي. اڄ به ڀاڄائي جي هٿن جا لذيذ کاڌا اسان کان وسريا ناهن. ڀاڄائي اسان کي پٽن وانگر پاليو هيو. بس چاچا سائين بس. منهنجي جيجل ماء جون ڳالهيون ڪري منهنجو به جيء جهوري وڌء. هاڻي ته بهار جي موسم به خزان پئي لڳي. جڏهن امڙ جي ياد ايندي آ ته ڇاتي چري پوندي آ.